ሰላም ጽቡቃት ከሚቀኒ ክንድ ሓንደቆኒኽን እንቋብ ሰላም መጽኽና ቻናሌ እንዳወልኩ ሎም ዓንቲ ድማ በሓዳሽ ቪዲዮ ተመሊሰክና ለኹ ዘናይ ሎም ዓንቲ ቪዲዮ ሰለስተ ዓይነት ቁርስታት ንበዓል ቤተይ ኣፍ ልቤ ነፊሕ ዝቕርበሉ ቁርስታት የከረይክን ማለት እዩ። ሰለስተን ክቐላ ማዓቴን ክጥዕማኻ ማዓቴን ማለት እዩ። ንበዓል ቤት ግን ከምዚ ዓይነት ቁርስታት ንሕር ከተቁርሶ ጀሚርክን ብፍጹም ተኣምር ደገ ሆይድ መግቢ ይበላኒ ናይ በዓልቲ ቤተይ መግቢ ናይ በዓልቲ ቤተይ መግቢ ጥራይ ይኽብል ማለት እዩ። شو كينيت نقدر نزلقه فتنا يا أخي بزخونة كان مزا فيديو مجمرة مجمرتها كم تكون لجزء لكن كزخ آخرك نبرنا آخر مزخار زد ليك نيكون منير سلا كل جزء تتابع وعنا مالتيو زي فيديو كان مجمرو سبسكرايب غير كن جمرو بليز تبعت كمرما لايك كبرال نتفتي خنوز خون حطو تلك لما أب كومنت تصحف عليه مالتيو بزخونة كم تزبلكون سلست عينت قرصتات يكريكن تقدميتي زي أكاليد ما سلسي تخلى مالتي كقلاك الله معدين أنا كل جزء زريكن مجبوطات كم جزء وسط مجبوطات أبحث الجزء تسرحكم خا أزيتو يكريكن زل مالتي بفلات دول أحون كابلو مع تأكشنا دول كحتوعل قرصة تسرح بدحري مسح بدحري درارك تبلساتوعل جزء وسط مجبوطات كسرح الزلي نعم كهم يشارك قبل الكنزل مالتي جزء وسط طعم كعملتيو بزخونة نبتع فيديو قبلكني كنمزا فيديو مجمرتا بليز بعد سبسكرايب كيركن جمر اخن نبتع فيديو قبلكني سخنكا متبعكنا يفليني بجيركنكا كم جمرتا سكا مودة تاريو سخونة ريدو تلكن ما اب كومنت صحفا اخن نبتع فيديو قبلكن تختتلا مجمرتا زدليني عقن سقاك قريب والله خبزي السوكم كم بزحي فاميلهم كتبزحوان كتوحدوان تقليهم أنا بزبع عنا يسدر هيجير لكو قيمة دما مجمرتا بربرة تقليم تتكيم لكو كتير دما شغول تسعدا تحن نورمال كتكامي مالتيو قرب زيتي كيرنا شعد صبكيرنا نوحا هدوينا حجب زيت انت زي بزحنا ولا حاش مغنيات تحركة قرب اسمهم قبروا لنا ملسنا المانتي شغورت بزيت سلانو قلوة زيتي أبز أين بزحلو أبز ما قرب بابريكا تتكي مالله مالتي حجيك أما دليكم كنت تقوم تغليهم زلكم أنا زلني تقوم زلكو حجي من جمرتان تان قبري تصبقينا نتسقام تان تقامات تصبقيرو قبلو كوهات نوش تقلما تنقاتو تصبقينا مزقينا بينا جينا حوسا بينا تصبقينا هناك أمينا مالتيو قصيلنا لما كم زي جرنا مال تحجزي أب اير فراير يخبز سلونه إسراد ويلو ليد هون دما أو نداقمات الكلمة مجمرتا تبقيكناو أبسلو مالتي أبزرما قجاخن سنقتينا قجاخا مجمرتا حنتي كوبايا فينو تتكيما لغو حنت كوبايا رما سقم تتكيما قرب شوكير رما هم زي جانا مجمرتا تبقينا كن لو ساينا مالتيو حجي تسقانا تقوند أنا نداقلبتنا نبسلو لنا متان تبق يركو بس لنا مالتيو حجي أب اير فرايري أبسلينة تقوند أزبلكهم بتعمي خال تبق يرو بسيلو لك كمزو قوند كورشون بالمش صحيح مسن قصكي قوند لك كو مسكابسوهن تبقينا نداقلبتنا ولا عسرا لغ انت وحيد وقا توسقالو مالتيو نداقلبتكو حجي مش نداب سلاح أو تسئنة تصدي قمتل ندابلكو بخل وغن مالتيو كريكني مودات عمي كينهم زبسلة بتعمل تصبو كينو نقص إلو مالتي سلازي كما أكيركن قوانت أتتقام انتاي قدشيكن خبر كام عاتي وراقت قوزو نبينو تاي قدشيكن نبينو أشحاتي بكنت قزاو يقنو تقوانت أخطب سلاخا خندي تعري زد لي كابت عمي زد داغمكا سلازي انتاي قدشيكن ترداغما كما أكيركن قوانت أخن قبرا مالتي أوشت إسرا داغيس خميز بلا كميز بلا قوانت أمالتي كوما عيراقنا فتني أغنزيا كتعم كام عاتي مالتيو بزخنا تقجعنا بسيلنا بزقين ما تقلنا يوب قلتي وقن تبكينا بسيلنا بدحري دما مزاقينا فتتابلنا كنا دالو هنا مالتيو أبزت فيديو كتعملني لي مجمر تقجعنا لابسولكو قلنا انت فيديو بنبين يجير لكم بر معري دما شقول تساقيت اللهم مالتنا أسال توسخنكم هاي تقبرا مجمر تقجع تبسلا بترما لحرم ليسكن سلسقت سرحة قلق زي ستوسد نقط أبا جيزي بتي قجعنا لابسات الكاب تعرما سلسقت سرح مالتيو بزخنا بزيم سلسلة ما غزالة شغورتي رما حانتي عباي شغورتي ماتيرا لهم كم زي أجيري مجمرتان عاكو قلوة مالتيو اتي أسقاكا بتي أتقل ولا لا مالتيو
እዚያን ኣና ናይ ሰንበትና ቁርስና ዝነበረት እያ ሰንበት ኮይኑ መካደስ ክብለካ ማለት ቢያው ዳኣመት ኮይኑ ዝኾነ ኣጋጣሚ ሃልዩ ፍሉይ ነገር ክትቆርስ ገለ ደስኒ ዝብለካ ስለዚ ንስኹም ከ ንሰንበትኩም ድዩን ዝኾነ ኣጋጣሚ ሃልዩ ከምዚኣ ጌርኩም ቋንጣ ፍርፍር ትቁርሱ ማለት እዩ ብዝኾነ ሽጉርትና ቁርብ ምስ ተቐልውልና ድማ በርበረ ክንጥቀም ኢና ኣብዚ ፍርቂ ማንካ ዝኾኑ በርበረ ተጠቂሙ ኣለኹ ፍርቂ ማንካ ከመን ኣብዚ ሕዩ ኣለኹ እምበር ኣነ ብዙሕ በርበረ ኣይጥቀምኒ ወላ በዓል ቤተይ ወላ ደቀይ ገል ከዓ ብሕጂ ዝጅምራ ዘለዋ ስለ ዝኾና ብዙሕ ኣይበልዓንን ማለት እዩ ስለዚ ፍርቂ ማንካ ተጠቂሙ ኣለኹ ማለት እዩ ንስኹም ከ ከከም ድሌትኩም ዓቐን ትጥቀሙ ድሕሪ ትፈትዉ ኮይንኩም ሓንቲ ማንካ ምልእቲ ትገብርዋ ማለት እዩ ብዝኾነ ነቲ መጀመርታ ነቲ በርበረ ፅቡቅ ገይረ ይቆላልዎ ኣለኹም ትሪኡን ዘለኹም ፀኒሐ እንዳተመላለስኩ እንዳኸስኩ ፅቡቅ ገይረ ይቆላልዎ በርበረ እንድሕር ፅቡቅ ጌርካ ቆሊኻዮ ክስታይ ዝኾን ከም ዝማርማር ኣይብለካኒ ማለት እዩ ቀፂለ ድማ ሳልሳ ክጥቀሚ ኣነ ኮሚደረ ኣይጥቀምን እየ ብዝሎም ማዓንቲ ንስኹም ከም ምርጫኹም ወላ ኮሚደረ ክትጥቀማ ትኽእል ኢኹን ሳልሳ ወላ በይኑ ክትጥቀማ ትኽእል ኢኹን ዝያዳ ኣይጥዕመይ ሳልሳ ግን ኮሚደረ ቁልብ ከምዚ የምፅፅኦኒ ሕጂ ብሳልሳ ጥራይ ወላ ከምዚ ጌርክን ክትጥቀማ ትኽእል ኢኹን እቲ ሳልሳና ቁልብ ምስ ተዋሃደልና ድማ ቀመማት ክንገብረሉ ኢና ኣብዚ ሽጉርቲ ፃዕዳ መቲረ ፀኒሐ ሽጉርቲ ፃዕዳ ጥቀም ኣለኹ ቀፂለ ድማ መረቕ ደርሆ ሓንቲ ከምኡ ድማ በርበረ ፀሊም ቁርባ ዝማሪኖ ንቑፅ ጥሉል ተለኩም ካ ዝበለፀ ዝያዳ የጥዕሙ ማለት እዩ ብዝኾነ ተንቀማማተይ ኩለን ከምዚኣ ገይረ ኣዋሃድ ኣቢልን ማለት እዩ እታ ስጋይ ከዓ ርአይዋ ከመይ ኮይኑ ነቒፁ ዝርእይዎ ትሪእዎ ኣለኹም ልክዕ ከምዚ ናይ ኩስታይ ኮርሸም ኮርሸም ዝብል ማለት እዩ ብጣዕሚ ፅቡቅ ኮይኑ ኣብ ስለ የብልዮ ፅቡቅ ኮይኑ ነቒፁ 20 ደቂቕ ወይ ከዓ እንድሕር 20 ደቂቃ ፅቡቅ ኮይኑ ዘይበሰለ ትውስኹላ ቁርብ ማለት እዩ ትውስኹላ ኣብ ኣጌርኩም ኣብሲልኩም ረእይዎ ከመይ ዝበለ ቋንጣ ከመይ ዝበለ ቋንጣ ናይ ብሓቂ ክትጥዕም ማዓታታ ቋንጣ ማለት እዩ ቀፂለ ድማ ኣብዚ ጠስሚ ተጠቂመ ኣለኹ ፍርቂ ማንካ ሕጂ ዘይቲ ነቲ ናይ ኤርፍራየር ዘይቲ ዝነበረ ኩሉ ኣብኡ ትጎምጥልዎ ትሰስጉ ወሲድክን ዘይቲ እንድሕር ፀሪሉ ፀኒዕክን ኣይትጎምጥልዎ ብዚ መታን ከይበስሓክን ማለት እዩ ብድሕሪኡ ከዓ ቅጫና ከምዚ ኣጌርና ፈትፊትና ፀናሕና ዳሊና ወዲእና እዛ ቁርሲ እዚኣ ኣነ ክትግደክን ኣይክነይ ወላ በዓል ቤተይ ፅልል ኢሉላ ማለት እዩ ኣነ ከዓ ኣብ ሂወተይ ሙሉእ እንደ ከምዚ ዓይነት ቁርሲ ቆሪሰ ዘይፈልጥ ክትጥዕም ማዓት እያ በቃ ስጋ ውድእ ትብላ ሓንስስ ይናብልናያ ማለት እዩ ብምሕር መቐረታ ስለዚ ፈትና ኢኽን ኣብዚ ከይበዝሖ ኢለ ኣጉዲለሉ ፀኒሐ ስልስስ ሽዑ ስለ ቁርብ ዝወሓዶ ካብ ዝኸሉ ኣለኹ ማለት እዩ እንታይ ከይትብላ ብዝኾነ ምዛ ገይረ ፈትፊተ ፅቡቅ ገይረ እንትቅጫን ቋንጣ ስልሰይን ፅቡቅ ገይረ ድማ ምዛ ገይረ ከዋህደ ትሪኢ ኣለኹም ቋንጣ ከመይ ኮይኑ ሕጂ ስጋ ላኡ ከሎ ክተብስሎ ትኽእል እኒኻ ምስ ስልሲ ግን ከምኡ ጥዑም ኣይኮነልክን ቋንጣ እንድሕር ክትኮነልክን ደሊኽን ከምዚኣ ጌርክና ብስላእ ማለት እዩ ኳረንቲ ኮይና ብዝኾነ እዚ ድማ ቁርስና ንቐራርብ ኣለና እዚኣ ስሪሕ ክንፈትና ኢኻ ናብ ኮመንት ንገራና ካብ መቐረታ ማለት እዩ ብላዕልካ እንቃቑሖ ኣብሲለ ፀኒሐ ብዚ እንቃቑሖ ገብሩ ኣለኹም ክትዕም ማዓት እዩ ዝወላ ከም መባልዕ ትገብርኦ ትኽእል ኢኹም ተደሊኹም ርግኦ ከም ምርጫኽን ማለት እዩ ሕጂ ንካ በዚ ከዓ ቁርብ ርግኦ ቀሪብ ኣለኹ ማለት እዩ ከምዚኣ ጌርና ሻሂና ቀሪብና ቁርስና ቀሪብና ያ ማለት እዩ ነቐደም በሉ ርኢኻያ ጥራይ ትኽየድ ነዚኣ ግድን ክትበልዑለኩም ክትጥዕምዋ ኣለኩም ከይጣዕምኩምማ መቸም ኣይትኸዱ እንትኾኑ ኣብ መጨረሻ ድማ ነዚኣ ትመስል ማለት እዩ እታ ቀዳመይቲ ኣብዚኣ ወዲእና ኣለና ሕጂ ድማ ናብታ ካልአይቲ ከብለክኒ እዛ ቀዳመይቲ ከምታ ዝበልኮ ንያንተ ሕጂ ቋንጣ እንታይ ክገብር ኢልክን ከይትሽገራ ማለት እዩ ከምዚኣ ጌርክን ተጠቀማ ኣዝያ ጥዕምትን ቀላልን እያ ማለት እዩ ሕጂ ማርከስ ናብታ ካልአይቲ ቪድዮ ከብለክኒ ማለት እዩ እታ ካልአይቲ ከዓ ገዓቲና ክንሰርሕ ኩሉ ግዜ ሰንበት ክኾን ከሎ ዝበዝሓና ሓበሻ ንጥቀመላ ቁርሲ እያ ማለት እዩ ገዓት ክጥዕም ማዓት እዩ ብፍላይ ካብ ለካ ተኣኻኺብካ ፋሚላ ክትበልዖ ከለካ ኣዝዩ ደስ ትብለካ ማለት እዩ ዝበዝሐ ግዜ ኣብ ገዛና ነዘውትራ ቁርሲ እያ ማለት እዩ እዚኣ ብዝኾነ ናብ ኣሰራርሑ ከብለክኒ ብዙሕ ቪድዮታት እኮ ናይ ቃት ሕርጭ ኣሰራርሓ ኣርእየክን ኣለኹ ኣብቲ ናተይ ቪድዮ ዝብል ኣቲኽን ታሕቲ ወሪድክን ክትረኽቦ ትኽእል ኢኽን ማለት እዩ ብዙሕ ትሕዝቶ ዘለዎ ሕርጭ ገለ ዘርእየክን ማለት እዩ ኩሉ ግዜ ሎማ ዓንቲ ግን ኣጋጣሚት ናይ ሕርጭ ዘዳልዎ ኣነ ኩሉ ግዜ
كمزي أبزح حبيلة دالي زغمت قعد كعب بزح سنة زوتر نحنا أبزح حبيلة حميسة جلسي أغمت يحجقنا عين برنن أبكا زي زولو حرج كيرا قرب علي حميسة تتكيما مالتيو زان تتكيما زولو خلو ما عند حرج أوتس كوم لما سجم قرب كافينا حوشلو مالتيو قرب ينبر فينو قعد هيفتوني لقد أمهن زول كونغن لو ما عند حرج وديت إحنا جلست كان بزح زي مس أوتس قل ملاقيرا لو مجناينا برنن بتازلات نجازا كيرا تتكيما مالتيو سونغن في نوغلت تتقما بليس ابتناتي فيديو اتيخن حرج اتريا تاع عين تزبلت مقال مالتيو بسخونه كمزي اجير بزي اشعو ما يفلح تحرج اذا حمسكو اجير ما يقعت لهم ابزي اصقم زلاتن دويلا قعت اكلني كوفي لقعي تزمص زلو كوفي لب كرسي بي نترست بغريك قراب بلقعت يزبلو مالتي كوم يزخل دويل كم قعت اكلني بزخونه صبو غير بتصصني حقيقي تدما ما يجير صبو غير ابسل يبلو له مالتي قعت زي بسيلو طعم يكون كمزي اجيركن اندا قعتكن ما يندنطبكن صبو غيركن اشلو قبلو مالتيو ام بترشتها كنقربينا مالتي كم قعدت تقلل متجملان انا كل غزي سنبت تحركينو قعدت تحركينا قرصنا كلنا بحنسا انو نبلع دقي ولا بملنا كلنا بحنسا انو نبلع قال ايدي سمسخت قالي ايدلين نبغم يكن دزفت وقعت مالتي منات قجفت فتقلن الحرقيره انت نشتي قالي تبلعني نعان وينا قبر الله لن قال مله صراحه بزحن مالتي قعدت نحركينا كن سلستينا اربعتينا بحنسا انو نبلع مالتي سلازي تازقللت نعي قعدي انا قرص خقبر مالتي بزخونه بزيادة ما كمزي اجيره قرب ربا بيلت اسمي بلعلي جيره بتحرر ما رقو جيره بربري شاهينا لما خمي زبالت كمم هانن تبل نقولو بيت تفنكل شاهق ما قربنا بترشح خامدات مثل كتسرحة ولا قلال قعد بفلاي تحرج نحر عدالي خايت انحكا تازقللت يا مالتي لزي اتمثل نيران نقدم بلو نايسن بيت قعد كي تحلفكم نايسن بيت كتعم معتي مالتيو فتنو ياخن زي فتنو ياخن زبزحنا كون تقمن لنا حبشة مالتيو بزخونه كن حجنا بتاع سالسي تقبلك نيزا سالسي تخا او ماي جادنس متسلل زخونه قرصي مالتيو كتقلل كمعتي حكابتا قعدت مسرح نلعب زي تقلل مالتي ازيا قلل طعمتي انا بالسرار حخبلكني تختتلاني خن صبات نعن مسرح زودنا نغرات مجمر تابزي حرج حنت خبايا سكم حنت خبايا دما فينو تتكيم لغو قلب جو غير مجمر تخلوسي بيدنا ملواس اللي انا بزنين قوح مهرم كينا صبغينا نهارمينا فينو قلنتلو نحر إدنا إتنا لخم زقعون كل يزدل مالتي زمهرمنا نقوحون هايو عنكروني صبغو يزولوسو كم زي أجيرو صبغ غير اللي سرما زي مكو جيكسن كتايا مالتي ما يندان طبخا كم زي أجيرو صبغ غير ستتابيليا مالتيو قيت عم صراحة ماتش ما يتفاكن انو يدنو بركي تعرف فيديو قراري صغير دلكن اللي زري كنزل لهم بزغنا مزاجير كدينا دما بتحرو بنا قنت إذا قا صبغيرا أشلو قابليا لكن بتحريورينا يا ما قيت عاي بسيلات الليلا قيت عاي فتفيتا بزاد ما تقسم ساقتي لهم بتقسم جيري كفتو تازانا يلو ما عندك قيت مالتي هل قيت انا فزيتنا مزود انا ما تقسمنا بزي اغنزد ليني اسمي ادلي ابسغتي تباي ريتا نسخن حج كم تقصن كتكون زلخن كم بزح سدرا بيت كنت تكبروا تقليها بربرت قالنا مسانا سلاتبل بزح يبزحالني بزح ما نابزي حلو خرق ولا جن سلاس كبرلو فرق ما كتتقيما مالتيو كم زاكيرا زيت تتسمي مسمخه خدما قጫይ كتوي مالتيو كتقلل معتها كتعم كمعتها ايدا تقرط مالتيو فتنا ياخن زي قرصي كم زدحال بطعمي حيزكا زوعل بفلاي نحرب على البيت كن مسخن قرص لون كم زبلو معلت كيد اما يمزعلهم زي قጫሪው ገለ ነገር ብልዒ ካኽትውዕል ከለኻ ማለትዩ ስለዚ ፈትና ይኽን ዘያ ቁርሲ ማለትዩ ተቀጫና ሕጂ ከም ዝገና ምስተስምጽ ብገና ውስውስ አቢልና ፈታፊትና ድማ ክንቀርቢና ቁርስና ማለት ቀላል አዳሓር ወላ ሓንቲ ስራሕ ይብላን እንታ ቅጫም ስንከጥራይ ስራሕ ዘለዎ አንበር ካልኦን ሓንቲ ስራሕ ይብላን ማለትዩ ብስልሲ ተፈትወታይን ክንጋ ከተዕማዓቲ ኣንኻ ቅጫ ብጠስም ጥራይ ዘይኮንካ ብስልሲ መራ ይዝፈቱ ማለትዩ بسلسلون فتنا يا أخي مالتي بزغنا كم زي أخوينا قجانا ودي على تصبق يروح أو مسارما مستوها عدد ما كانوا وردينا كان قرار بقرصنا مالتي كان ميجن نقاقو حق نقبرو لينا مبالات مالتي
ጨጨብሳ ዓይነት እያ ማለት እዩ ናይ ኢትዮጵያውያን ምግቢ ጨጨብሳ እዮም ዝብልዋ ምስኒ ጌጋ ክላሊን ተዘጋጊኻ ኣርማኒ ብዝኾነ እዚኣ ቅጫና ተፈትፊታ ወዲ ኣላ ሽዑብ ድማ ክልተ እንቃቑሖ ሃሪመ ባሪላ ኣርሲና ፀኒሐ ድማ ቡሌ ማለት እዩ ጥብሲ ቆልወይ ማለት እዩ ዘጂ ከከም ብዙሕ ስድራ ቤት ክንወላ እንቃቑሖ ትወስኻል ትኽእል ኢኽን ኣነ በቲ ብዙሕ ናትና ዝገብር ዘለኹ ማለት እዩ ከምዚ ገይረ እንቃቑሖ ምስ ተቐጫስ ብጣዕሚ ክጥዕማዓት እዩ ፈቱና ይኽን ብፍላይ ከምዚ ምስ ፍጥስ መገለ ጌርካ ክትብሎ ከለኻስ መራ ክትዕማዓት ብልዕ ብልዕ ቢልና ወዲእና እያ ንሕና ባኸማን ሰለስተ ገይረ ገለለ ኣይንበልዑና ጥራይ ይብል ነይረ ማለት እዩ ብዝኾነ ከምዚ ድፍእ እንዳበልኩ ኣብ ከለና ይኩትና ንጠብሶ ከምዚ ዓይነት ቅርፂ መታን ፅቡቅ መፀልና ከምዚ ድፍእ እንዳበልና ምሽ ንጠብሶ ገምጢልና በቲ ሓንቲ ኣብሲልና ካ ወዲኣ ማለት እዩ ቀላል ጨው ከዓ ገይረሉ ምስኦ ከብሎ ከለኹ ሃርሞ ከለኹ ክወቅዖ ከለኹ ቅሬታ ነቲ እንቃቑሖ ጨው ገይረሉ ምስ በቃ ወዲኣ ከምዚኣ ገይረ ማለት እዩ ብድሕሪኡ ቁርስና ክንቅርብ ኢና ኩሉ ግዜ እንታይ ይብለክ ካብ ወላት ምግቢ ጥዑም ይኹን ኣቀራርባ ምራ ደስ ትብል ጌርካ እንተቐሪብካ ዓይኒ እንታይ ድራራ ማለት ከምዚ ሸውሃትካ ይክፍት ዝብለካ ስለዚ ፅቡቅ ጌርና ከዓ ክንቀራርባ ኢና ማለት እዩ ኣብታ ንበልዓላ ቢያት ጌርና ከምዚኣ ጌርና ቀሪብና በዚያ ድማ ሃነን ድብል ሻይና ፍሊሕና ዘለና ቀመም ማለት እዩ ሻይና ፍሊሕና በዚያ ድማ በዚያ እንቃቑሖና ጌርና በዚያ ድማ ማንካና ቀሪብና ርግኦ ክንገብረላ ኢና በዚያ ማለት እዩ ክትጥዕም ማዓታ እዚያ ቁርሲ ፈትና ኢኽን መራጥ እምዳ ይተቆርጥም ቁርስያ ማለት ተሓርከይ ጠመኸምሉ ማዓልቲኻ ትውዕል ማለት እዩ ከምዚ ጌርና ብልዓል ድማ ከምዚ ቁሩብ ማዓር ክንገብረሉና ማለት እዩ ጎለይ ብጣዕሚ እንዲያፈትያቶ እዚ ማዓር ቃል ትፈቱ ማዓልቲያ ብፍላይ ከምዚ ብልዓል ማዓር ገይረሉ ሕጂ ጎላ ክገብርሉ ከለዉ ኩሪኦም ገለኹ እዚኦም ኢትዮጵያውያን ከምዚ ዓይነት ቁርሲ ንኩሉ ማዓር ዝገብርሉ ተቐጫ ገለ እንደ ብዙሕ ከምኡ ደስ ይብለና ኣብታ ርግኦ ጥራይ ተጠቂመ ዝኽን ደይትፀልኦ እንድሕር ኮንክን ንኩሉ ማዓር ክትገብረሉ ትኽእል ኢኽን ማለት እዩ መጨረሻኻ ከምዚኣ ኮይና ርያ ዓጠቕ ክንብለይና ሕጂ ንቕደም በሉ ምሳና ንዕኾነ ቁርሰኩም ከምዚኣ ጌርና ቁርስና ዳሊና ሻይና ጌርና ድማ ቆሪስና ናይ ሰንበትና ንብለኩም ማለት እዩ ናይሎማዓንቲ ቪድዮ ብዝወዲእ ኣለኹ ብካሊእ ቪድዮ ክሳብ ዝምለሰኩም ሰሰናይ ንዕኹም ፕሊዝ ክንፅቡቃት ሳብስክራይብ ከይገበርኩም ኣይትውፅኡ ሳብስክራይብ በሉን ኢኹም ብካሊእ ቪድዮ ክሳብ ዝምለሰኩም ሰሰናይ ንዕኹም ባይ